آ ته پرچون پاڻ ۾ رسڻ ناهه روا. اڄ اچو ته خليفي نبي بخش قاسم جو بلوو ٿا پڙهون. بلوو سنڌي لطيف صاحب لکيو آهي ڏاڍو خوبصورت پنهنجو ڪمال آهي ۽ خليفي صاحب به ڏاڍو سٺو نڀايو آهي. آ ته پرچون پاڻ ۾ رسڻ ناهه روا. آ ڄڻ محبوب ان کان ڪاوڙجي ويو آهي، هاڻ کي پرچائي پيو ان کي. هاڻي ائين سمجهو ته عاشق ۽ معشوق منهن مقابل آهن ۽ معشوق ڪاوڙيل آهي، عاشق ان کي پرچائي پيو ان کي. ڇو جيسين محبوب پرچي نٿو تيستائين ان کي ساهه نٿو کڄي ان جو. آ ته پرچون پاڻ ۾ رسڻ ناهه روا. پرين پير گهماء اڱڻ اڪنڊين جي. آ ته پرچون پاڻ ۾ ڇڏ رسامو رنج. آ ته پرچون پاڻ ۾ ڇڏ رسامو رنج. آ گهرجي سنجهه، اڱڻ اڪنڊين جي. آ ته پرچون پاڻ ۾ ڇڏ رسامي ريت، ڇني مور نه ڇڏيان. ڇني مور نه ڇڏيان سندو پاند پريت. جيئن لکمڻ ساڙي سيت، تيئن مون کي ساڙ م سپرين. آ ته پرچون پاڻ. آ ته پرچون پاڻ ۾، هينئڙو هينئڙي گڏ. اوکي سوکي سپرين توکي ڪريان سڏ. آ ته پرچون پاڻ ۾، هينئڙو هينئڙي گڏ. اوکي سوکي سپرين توکي ڪريان سڏ. الا ڪارڻ اڏ آڻي پکا اوڏڙا. آ ته پرچون پاڻ ۾ رسي رات نه ڇڏ. آ ته پرچون پاڻ ۾ رسي رات نه ڇڏ اسين تابع تنهنجا. اسين تابع تنهنجا هينئڙا هينئڙي هڏ. تپي تاب ته وڏ تون ڪامل ڪندين ڪن سان. آ ته پرچون پاڻ ۾. درخواست هڪڙي آهي، مطالبو هڪڙو، پرچڻ. آ ته پرچون پاڻ ۾، رسي رات م رنڊ. لالڻ لٿي چنڊ، اور ته ٺرن اکڙيون. آ ته پرچون پاڻ ۾، رسي رنڊ م رات. آ ته پرچون پاڻ ۾، رسي رنڊ م رات، اسين تابع تنهنجا، تون زوراور ذات. اسين تابع تنهنجا، تون زوراور ذات، ساڄن گهڙي ساعت، عورت ٺرن اکڙيون. ساڄن گهڙي ساعت، عورت ٺرن اکڙيون. مهرباني. هي خليفي صاحب جو برغو آهي، اهو اڃا به پڙهنداسين، پر ٿورو ٿورو پڙهون ٿا جيئن توهان کي سمجهه ۾ به اچي. پر اهو آهي توهان جو جيڪو يوٽيوب جيڪو چينل جيڪو ٺاهيو اٿو توهان جي لاء. ان کي سبسڪرائيب نه ڪندا ته هي شيون توهان تائين پهچي ڪونه سگهن. اسين ڪوشش ڪنداسين توهان تائين ائين هٿو هٿ به پڄايون پر ضروري آهي ته پاڻ جيڪو آهي سو انهن چينل جي وسيلي.